سلامك حنشوشنا نجست قرايا حدا مش طراتلو زبديس كعمل طرشة تخاتاتل ويهم حسوكم قعاكم من صحفيهم سلام نبرساق إتويت بشارة تخاتاتلتي هامنيهم رحنا عليهم أنا بوغني جزابير مسكين سلام نخو نسخاتهم وين كم زعنا سلام نخو والسلام كتكون بعد مولد تسفاية لما أنتي سلامك كنا نجست قرايا حدا نقر كنا قرينا فيديو لايك قور ليهم حسوكم تتمشوخا حسوكم كومنت صحفوا لي مالتيو ميك حنشوشنا نجست قرايا التراخو المنجدي خلنا نفولتينا جنوا زح الساعات تقولع بزح بحريات اللغة مالت لك آية بحريات اللغة أو زونات مال أو فيديو دمو لمن تلاو سوشيال ميديا توصلني لمن تبوستني كاميرات عصت هلا بزح الناجر كاميرات خفت لدمو من مايت الناجر يلك الحمد لله رحمة مالتيو أبزانيا وزو بوست لبلو فيديو له بدعم بزحت حواتي لميكي الطقم خايخة وي فرانك هم تقبر لهمنا قال ليفل بدعمي بزوح لميكي داون الجبرو كومنتات له مالتيو لمن تالي ترد إلا عند حر فيديو ليتسر ليتدلسي لمن تا فيديو توزع لعينه ليفل كومنتات بزحت نيرو مالتيو زقال عزيئة هزب إيد حجز له بيمكي إيد ولا يخدم بي هزب سلال حجز له زقال عكت حجز تخينا زقال على طول نجرسي قديتا بهزب له تعمامين سلال أو جزء لأتواسي زقال عزيئة لو الخانة نجر وي تخيدا وي حد جزع تخينا سي لميكي إلى الدحاس قديتا دمو لو كل نجر دمو لو سوشيال ميديا سلال مسا قديتا لو سوشيال ميديا شركة جولة لو أنا دقال عدمو شر كجبر همزي فيديو تاتا دك عدا والعرخ تالدا والواسبات سي شرنا تجبر خسي تيت أمل خلو قلتات يوم مولو وهمز المسلنا أنا معدتنا الصدمة همز تاتي تدلي سؤالات حجز مجن لو سوشيال ميديا عليه توصل إياه تدل لا مثلني أنا الحمد لله رأخوها معناتي كاودمو كل جزء وقعت هذا حد هوني حد زقول عزيئة مجمر علي نيشتي قال على هالليت بحيل تدفي رأي وليدا مالتيسي ناس عمره أجملوا على سي اللوايو أبوز حسابات ولا تريوا وزو قدم أبجزنا همزي يعني أو أنتي لهاللي يروحنا عوي شجر تجت إنبوم قلعسي أو رؤسهم أنتني يقولوا يوم الناس قال عزيئة عوي نجر مجمر علي ناسنا أمرت أجمل لوايو مالتسي خذ أنا استمالي يوزو فيديو اللي أو زو بينا بلي كاميرا توقعوا النمرتسي بق أدن جيز أوه بق هم لا أخلي حسوا خنيرس جن عيتي جن حدا زوم همزي ناسنا أمرت أجمل لهم حدا جزء نورمالي واقع يوم حدا جزء دمو نورمال انتني ولا مالتينا مجمر علي إذا قال عزيئة أبل يدليو زقال عادم مو ولا بسوشيال ميديا يتقبل لا بحكي إذا فيديو شريلو تقمك رخول لي يجي يرخولو ويلكي حميدا زقال عسك كونا أيو ولا علتا مساء بزح نجار اللو أيو ميكلو على سينا وعلى هو تلو أيو لو سوشيال ميديا يتوص أي لو لهم تصحف لهم سوات سي خاسي اللي على خاطر تقبل لا إنبي أي توص أني تيلاتك كاسي لمن تأخذ توصع لمن تأخليت سمعة لبل كومنتات بزحلو كأولة تتكمل لا سلال تدليو تتقمل لا تملو نايا فيديو شري لسوري أو يوتيوب تخافل اللسي تتقمل له يوتيوب بالخافلو السخلي من تهم وتفيد مالتيسي بدين بغير كرد أكم كرتلا هم بوزو تسمع مية خليل خانة تناجر قال تدللك عاوزو فيديو هم لرأهم مالتي أنا هم لرأخوا السات الناجر بي لو كنت سمع بدين بغير سميع عدمو بدين بغير اسكع مترشة سميع عسي كتمل لسايت خلي لك الحمد لله الخم نا سنو أمرت أجم سلال الله مالتي كاولا لا أيدلي لو سوشيال ميديا إلاسي لنجست حجزوا وايلو بعلو طرح لا فيديو توصل رجت أني يوزناي وفيديوهاتهم الصالي اللاسي اللي من تحجزوا وايلو نالهم حدا سوق حجزاي خليه لقال عزي أهم زي تسجل ما زي تدلي إياه موبايل تدلي إياه أهم زي خدان تدلي إياه قلة تدلي إياه تو هاي لسي سوي لعاريو يحجز تالي لسي من بدره قال نجست قرش الأهل لا يلكم زين ببصم يوم نيتلقوا على هات جور دلي خا هم تلوه كأولى لا تتقمن لاسي تعيوز أجمو يوتيوب يلخفله سبب تخطاتي له وز فيديو استايتي ولو يوتيوب يقرش يخفيلو الخفله له الناس يتعيز أقومهم سبب كتكمسي تعيز أقومهم يقولكم يدلوا زوم تتقوم لأخهم طولوا مالتي كأولى لذا قلعة ملؤ بملؤ همزي انتني خنتي مالتيسي زنا سنو أمره سجمسي يطغى لاليو همان شلت حكمنا جلسي يدلي أيو مجمرة لاي اللي ميكي أو زي كولا لدلي حكم الناس اللي لدلي حكمنا وسدا كأولى
ቁልዕነት ኣለዋ ውዝዋኑ ማለት እዩ ቁልዕነት ኣለዋ ኣብ ቆልዓ ብቆልዓ እያ ኣዶ ኮይና እምበይ ተቆልዓ ዕድመ ኣትሑት እዩ ብዙሕ ነገር ትደሊ ሃምድልየታት ኹን እንትውለንኹም ሓደ ዘቆልዓ እዚያሲ ኣነ ውዝ መጀመርያ ኮመንት ብጣዕሚ ብዙሕ ጽሒፈ ነይረ ውዝ መጀመርያ ለማጣላሃለይትሲ ቆልዓ ሒዛሲ ና ድንች ችብስ ትሸጣ እንትን ተገይርላ ማለት እዩ ካብኡስ በቃ ታይሃም እዩ ገለ ብዙሕ ሰብ እንዲዮም ኮመንት ጽሒፍ ገለ ዝጋሪ ሃቦም ቀይሮሞ ላ ባዕላ ሒዝዋ መጽዩ ማለት እዩ ምንም ዚኣስ ቆልዓ ሒዝኻ ሳሜልካ ኢኻ ሽምባን ዛ ቆልዓ እዚኣ ንእሽተይ ዕድመኣ ምንም ድንች ላሕሕፃል ዋዕሉ ለይትኽእለሲ ሃመ ጌራ እያ እዚኣ ጅኑስ ጠቢሳ ለባዕላ ትበልዕ ለይትኽእል ቆልዓ ሒዛ ልሰብ ተስተናግድ ትኽእልስ ብጣዕሚ ገሪምን ነይሩና ዛ ቆልዓ እዚኣሲ ዓደይ ክኸድየ ኢላ ተኸዝ ለኣብነትሲ ክኸድየ ገዛት ካርየ ናብ ዓለይ ምግቢ ቤት ክሰርሕ እየልደል ገለት ላወዶ ኣምዝ ብቆልዕና ንሕና ንሓስቦ ነበርና ሓሳብ እዩ እምበይ ዛ ቆልዓ እዚኣስ ገዛት ካርያስ ቆልዓ ሒዛስ ኣዳ ምግቢ ካፊታ ሳሜላ ምን ብዩ ክኾን እንደይኽእል እዚ ልዋዕሉ ቆልዓ ስለልኾነ ግዴታ ሚክ ካብ ኣልዓቢ ስለልኾነ ካብኡ ደሞ ኣብ ኢዱ ስለለላ ሓላፍነቱ ስለልኾነ ግዴታ እዩ ሃምዚ ኹኒ እዚ ሃምዚ ኾነ ክብላ ልኽእል ካብኡ ልልስ ሃምዚ ኣብ ኢድ ሰበየው ድቕኻ ሃምዚ እኒኣኸን ማርያምን ብዙሓት ኒኣኸን ጓላት ማርያምን ዝኡኽንሲ ኣብ ኢድ ሰበየው ድቕኻ ኣብ ኢድ ወዲቓሲ ኸፊእዋ ድዩ ማእዘ ኸፊእዋ ላ ካበይ ላበይ ድያ ተቐይራ ለላ ዛ ቆልዓ እዚኣ እንዲሁም ሲ ምስጋና የብላይ ዛ ቆልዓ እዚኣ እምበይ ማርያምን ሃምኻሊ ንኣብነት ከዛ ቆልዓ እዚኣ ብህፃና ለይተደፈረት ኖርማል ምንም ሕማቅ ነገር ለይገጠማ ጥራሕ ሸጊርዋ ላብ ሶሻል ላብ ፅርጋ ወፂኣ ላልምነት ትገንያ ነይራ ካልትኾን ጥራሕ ስእነት እምበይ ምንም ፀገም ለይብላ ተትኾን ነይራ ያው ኩሉ ነገር ለምኽኣለቶ ምስጋንኡ ገልኡ ኸዚ ምንም የትኽእለላ ማለት ተሓዋወስ ኣለ እዩ ሃምዚ ሓደ ግዜ ሲ ዞም ንኣእምሮ ፀገምሲ ኖርማል ይዋግዑ ሓደ ግዜ ኖርማል ሕውዝ ለብሎም ኣሎ እና ዛ ቆልዓ እዚኣ ሲ ሃምዚ እያ ተረድኡላ ሊምክለ ብደንብ ገይርኩም ተረድእዎ ማለት እዩ ሃምዚ ፈረድተይንኹን ሚኪ ተጠቀመላ ኖርማሊ ብሶሻል ሚድያ ዩቱብ ይኸፍሎ ኖርማሊ ይጠቀመላ ዓይዲ እሱ እንዲሉ ኣልጠቕማሎ ዋላ ብሰብ ተዘዋወረ ሃምዚ ይኸዳምበይ ኖርማል ለኣሲ ብጣዕሚ ይልጠቕማሎ እናሲ ብዙሓት ኣብ ኢድ ሰበይ ተውድቐኒ ወዲቓ ዝተኻፊእዋ ኮይኑ ጓላ ደስ በሃሊት ኮይና ለባዕላ ልዋዕሊ ደስ በሃሊት ኮይና ክዳና ፍሉጥ ኩሉ ነገር ፍሉጥ ግን ተቆልዓ ብዙሕ ኣይተመስግኒ ፀገማት ብዙሕ ፀገማት ስለለለዋ ካብኡ ደሞ ክኸድየ ትብል ነይራ ማለት እዩ ካብኡስ ሃም ደስ ልበላ ለይትኾን ሃምዚ ኢልካ ኸዝስ እዚኣስ ቆልዓ 14 15 ዕድመሲ ቆልዓ ሒዛስ ላ እያ ክትኸድ ታ እያ ክትገብር ኸይዳ ልበይና ኣነ ዳ መንእሰይ ትኾን ዛ ቆልዓ እዚኣሲ ምንም ኸዚ ልደወለላ ሰብ ቅርሺ ለለዋ ክመስላ ምዝና ሕዚ መጨረርቲ ብዙሓት እዮም እዛ ቆልዓ እዚኣ ላብ ካሊእ ገዛ ልበይና ፖሊሲ ተደዋዊላ ገለ ኖርማል ምስ ወዲ ተፋሊጣ ገለሲ ለኣቁም ነገር ልገብራ ወዲ ኾነ ቅርሺ እንህዋ እዩ ኢሉ ክቐርባ ድሓር መይሶም እዮም ክደውርዋ መሊሶም እዮም መላብ ፀርጋ እንትን ትብል እናስ ሚኪ ምስኣ ስለለሎ ኩሉ ነገር ብደንብ ገይሩ ስለልርኢ እሱ እዩ ምስኣ ለሎ እሱ እዩ ኩሉ ነገር ልፈልጥ ማለት እዩ ካብኡ ለለታ ሰራሕተኛ ኣብ ገዝኡ ለላ ልድግፋ ቆልዓሲ ሳእያ ክዳን ትሓፅበላ ሳእያ እንትን ልትገብረላ ላበለ ነይሩ ማለት እዩ እዛ ቆልዓ እዚኣሲ ኣነ ሃማይ ማለት እዩ ጓል ኣንስተይቲ እያ ቆልዓ ሒዛ ላነበረት ነይራ እያ ቅድሚኡ ጎዶ እታ ሰራሕተኛ በገዛ ለላሲ ለኣ ምንም ነገር ክትገብረላ የብላይ ማለት ናጓጓሓት ዳ ምግቢ ካፊታ ትምሂራ ናብዓላ ሂወታ ትውንና ተኾይናሲ ኣውዝ ገዛሲ ልክዕ ምዛ ሰራሕተኛ ብሓደ ክሰርሓ ንእወን እየ ልብል ኣነ ኣውዚ ኸዚ ሚኪ ብጣዕሚ ይልጋግ ናብዓላ ነገር ባዕላ ክትዋፅ ኣለዋ ባዕላ ክትሓፅብ ኣለዋ ልተቆልዓ ብደንብ ጌራ ትከናኸን ኣለዋ ኩሉ ነገር ማለት እዩ ልብዓና እዚኣሲ ቅድሚኡ ቆልዓ ሒዛ ባዕላ ኖርማል ጦየታ ባዕላ ብልኾነ ዋላ ኩሉ ነገር መሊኢላ ይኹን ላነበረት ስለነበረት ኣውዚ ገዛሲ ኮይናሲ ኖርማል ልክዕ ሓምታ ሰራሕተኛ ለኻሊእ እኳ ዋላ ይቕረ ልባዕላ ብደንብ ጌራ ትሰርሕ ኣለዋ እታ ሰራሕተኛሲ ኖርማል ካሊእ ስራሕ ትሰርሕ ኣለዋ እምበይ እዛ ቆልዓ እዚኣ ልጓላ ልባዕላ ክዳና ኩሉ ነገራሲ ባዕላ ተስተኻኽል ነይዋ ኢለ እየ ዝሓስብ እታ ሰራሕተኛሲ ክላስ ካሊእ ስራሕታት ትሰርሕ ይብል ኣነ ሊሚክ እዚ ማለት እዩ እና እስኻትም ላ ሓሳብኩም ሃብሉ ብጣዕሚ ብዙሓት ኣብ ኮመንት ብዙሕ ኣሎ ኣትይኹም ትሪእዎ ኢኹም ሊሚኪ እንትን ንብል ማለት እዩ እና ናታ ቆልዓ ናፅነታ ሃምዚ ተቢላ እያ ሃምዚ ኣለዎ ዶ እቲ ሃምዚ ትጨቁና ነገር እያ ትብልሲ ብጣዕሚ ብዙሓት ንኹም ልክትጥቀመላ ኢኻ ሃምዚ ትገብርለኻ እምበይ እዛ ቆልዓሲ ኣይሞቸያ ገለል ትብሉ ማለት እዩ ካብ ገፃ ሪኢኻ ለሲ ክፍረድ ክኽእል እዩ
تشوقينا ديا متشوادين هو خفي وادين هو سي بدن بغيرو لفلت ነገር እዩ ህንዲ ዝኹላይ እዚ ግልጽ ዝኾነ ነገር ይመቸም ዘቃል ዓዚኣ መንራ خزها منا خدان ገነ محደጉዎ ትገጻ ኖርማል ኩሉ ነገር ሳምንኦ ዋላ ምስ ዕረኽት ልሚኪ ገለ ተቃርብላ ትጭፍርላ ገለ ትርለዋ ከማይኹም ማለትና ኖርማልያ እንትን ኣነስ ደሕና እያ የልብል ግን ሰብ በስመ አብ ኣብ ኢድ ሰበይ ተውደቀኒ ሃምዚ በስመ አብ እንዴ ንጸውይና በስመ አብ እና እስኻትኩም ሓሳብኩም ኣብ ኮመንት ጽሓፍ ኢኹም